توافق عليها من قبل الكتل السياسية. سيد الرئيس، انت عندك تفاصيل عن الموضوع كامل على قضية لجنة الخدمات والمشكلة اللي بيها القانونية اللي طرحناها، والكتل متفقه على هذا الموضوع، وقدمنا للسيد ارام هذا الموضوع باتفاق كتل سياسية لكتله التحالف الوطني موقعه من دولة القانون وكتله الاحرار وكذلك المواطن، ولكن للاسف الشديد لم تفعل هذه القضية وذهبت مهب الريح، وللاسف الشديد هيئة الرئاسة لم تتعاطى مع هذا الموضوع بقوة وجديه. شكرا. اولا الفكرة واضحة، واوضحها اكثر ان اللجان تم التوافق عليها بين ممثلي الكتل السياسية، وتم عرض الامر امام مجلس النواب، وتم التصويت على رؤساء ونواب ومقرري اللجان المختصة، وحصلت موافقة المجلس على هذا الجانب. كان هناك خلل. هذا ما مقبول، هذا ما مقبول، هالطريقة ما مقبولة. ارجع مكانك، ارجع مكانك، ما مقبولة. ارجع مكانك، ارجع مكانك، هاي مو طريقة مقبولة. ارجع مكانك، ارجع مكانك، هذه مو طريقة مقبولة، مو طريقة مقبولة، هذه مو طريقة مقبولة، هذه طريقة مو مقبولة. رفعت الجلسة.